وو هلي اچو دوستو، هلي اچو ڀائرو، موڳي جو نيو چئلينج اچي ويو شربت وارو. هي گلاس ڀريل آ، هي ڀريل آ، هي ڀريل آ، هي خالي آ، هي خالي آ، خالي آ. ترتيب اهڙي سان رکڻا آهن ته هي ڀريل هجي، هي خالي هجي، هي ڀريل هجي، هي خالي هجي، هي ڀريل هجي ۽ وري هي خالي هجي. ۽ خبردار هوشيار، هڪڙي گلاس کي ٽچ ڪرڻو آ، ٻئي گلاس کي هٿ به نه لڳي. جيڪو شرط ڪمائيندو روپيا 3000 ڏيندومانس، جيڪو هارايو نه ته 1000 روپيو وٺندس ان کان. بس ها. ايتري ڳالهه آ. ها. اهو مان تو ڪري رکيندو آهيان. ڪري ويندين؟ ها. اٿي دماغ. ها هي ڏس. هي ڀريل هي خالي هي ڀريل هي خالي هي ڀريل هي خالي. واهه ڙي واهه ڇوڪري ته خبر ڪري پئي ڇڏيو. توکي. ڏيس پئسا ڏيس. ائين ڪيئن پئسا ڏيان؟ ڇو؟ دماغ لڙايو. مان توهان کي چيوم ته هڪڙي گلاس کي ٽچ ڪرڻو آ، ٻئي گلاس کي هٿ ئي نه هڪڙي هلائڻو. گلاس کي ٽچ ڪيو، هت کڻي هتي رکيو آ. ۽ هي گلاس ڪيئن هيڏي اچي ويو؟ اهو ڪنهن رکيو؟ هي تون ئي رکيو. مان رکيم. ها باقي 1000 روپيو ڪڍ. هرائي وئين. اري هني کي ته ڪون ڪرڻ آيو. هن کي ڏاهه نٿو اچي. آهي ڪوئي ٻيو؟ آهي. ڪري ٿي، مان ڪري ڏيکاريندو آهيان. اهو ڪو چئلينج اوکو آهي ڇا؟ سوچي سمجهي ڪنجان هي چئلينج. تون ٽينشن ئي نه ڪر، اسان پاڻ جيڪو آهي اهي ڪم ڪري ڇڏي ڏنا آهن. اٿي 1000 روپيو؟ بلڪل آهي 1000 روپيو. ها اهو اٿي. ها ٻڌاء هاڻي. هي ڀريل، ها. هيٺيون خالي، هي ڀريل، هي ڀريل، هي خالي، هو خالي. هي ٻئي خالي ڇو آهن؟ نڀاڳا پوء هي شرط. جيڪو هت وارو خالي هن ۾ رکيم نه. رکيئي ته شرط هرائي وئين. شرط هرايم. هرائي وئين. اهو ڪيئن؟ 1000 روپيو ڪڍ. هڪڙو خالي هڪڙو ڀريل هجي. تون هرائي ويو آن، دماغ لڙا، فروٽ کا گهر وڃي. تنهنجا ڪم نه آهن هتي. اچي ويو چئلينج موڳي جو. هلي اچو دوستو، هلي اچو ڀائرو. ها ڇوٽو تون کيڏين؟ يار مان وٽ پئسا ڪونهن، اٿي ته ڏي پوء کيڏان. هل سڃا ڀيڻا پئسا ڏي، مان وٽ حرام جا آهن پئسا ڏي، مان پاڻ کيڏم. تون کيڏي، سوچي سمجهي کيڏجانء، اٿئي پئسا جيب ۾؟ ها آهن، سڃو لڌو ٿي ڇا؟ گنجا ڏس مان توکي ڪيئن کٽي ٿو آڻي. دماغ لڙا. هائو ديو. هي ڏس، هي ڀريل، هي خالي، هي ڀريل، هي خالي، هي ڀريل، هي خالي. هل ڏي هاڻي پئسا ڏي، جان ڇڏا. تنهنجو دماغ ڪم نٿو ڪري، شروع ۾ مان پاڻ چئي ويم ته هڪڙي گلاس کي ٽچ ڪرڻو آ، ٻئي گلاس کي هٿ به نه لڳي، 1000 روپيو ڪڍ. پوء هڪڙي گلاس کي ٽچ ڪيم نه هن کي. آ ٻيو گلاس ڪيئن اچي ويو، ٻئي گلاس هيڏي اچي ويا. 1000 روپيو ڪڍ. آهي ڪنهن ۾ دم؟ آهي ڪو ٻيو؟ وڏو ڏکيو آ يار. اچو دوستو، اچو ڀائرو. مون کي لڳي ٿو سارو هن گلاس ۾ چڪر آ. گلاس کي هٿ نه هلاء، پئسا اٿي ته شرط ڪماء. ها پئسا آهن، مان وري هڪ دفعا ٻيو کيڏم. ها ها. هل کيڏ. هاڻي ٻڌاء. هاڻي ٻڌاء. هاڻي کٽي ويو مان. هاڻي کٽي ويو نه يار. ها هاڻي کٽي ويم، هاڻي ٻڌاء تون. اڙي پٽيا هي ڇا ڪري وئين، هي ٻئي گلاس خالي لڳا پيا آهن، شرط هرائي ويو. هي ٻئي ڀريل آهن نه، هي ٻئي گڏ ٿي ويا، صحيح آهي نه هاڻي؟ اهي ته ٿي ويا، هي ٻئي گلاس خالي آهن، انهن کي ڪير منهن ڏيندو؟ ماڻهن کي لٽيو ٿي، تون مان کي اهو ڪري ڏيکار. مان؟ ها تون مان کي ڪري ڏيکار، مان توکي سڀئي پئسا به ڏيندم، هي موبائل به ڏيندم. گهڻا پئسا ٿي؟ مان وٽ 10,000 رپيا آهن، هي موبائل به آهي، 70,000 رپيا ٿي ويندو. سوچي سمجهي شرط آڻ. جو اگر اهو تون نه پورو ڪري سگهين، اهڙا ٻه موبائل به وٺندومانء، هي سڄا پئسا به وٺندومانء. جي نه ڪري ويم نه، هي سڄا پئسا 3000 توکي ڏيندم، پئسا ٽيبل تي رک، موبائل به. اهڙا ٻه موبائل به وٺندومانء. ٺيڪ آ؟ ٺيڪ آ، ڪا مسئلو ڪونهي. ڪر تون. ڪر مان ڏسان. هاڻي هوشيار ٿي بيهو، دماغ لڙايو، نڀاڳئو، بدام کاڌا ڪرو، تڏهن توهان جو دماغ کلندو. هي ڏسو، هي گلاس هڪڙو مان ٽچ ڪيم، هي هن ۾ پاڻي وڌم، اچي، هي ڀريل، هي خالي، هي ڀريل، هي خالي، هي ڀريل، هي خالي، شرط هارائي وئين. اڙي تون اهو ٻڌايو ڪونه هئي جو ڀئي گلاس وٺي ٻئي گلاس ۾ وجهڻو آ. اهو ته عقل جو ڪم آ نه، دماغ ڪم ڪندو آ. هلو توهان سڀ شرط هارائي ويا آهيو، دفع ٿيو، پير ڊاهيو. هاڻي پئسا تون رک، موبائل مون کي ڏئي ڇڏ يار. نه شرط هارائي ويو آهيان، هل. نڀاڳا ڏينهن جو ٽائيم سان آيو ڪر، ڏس نه ڪمائي وياسين نه، سڀاڻي ٽائيم سان اچجانء. ها. واهه ڙي واهه فور جي، هي وٺ 1000 روپيو، موڳي جي مار، خبر نه چار. 哎呦我的妈！